بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ دوستو، اڄ آپاں ڳالھ کریسوں مہنگائی دے بارے وچ، جیڑھا حکومت اکھیندی پئی اساں غریبیں کوں ریلیف ݙیندے پیوں۔ تاں میݙے سمجھ تاں کوئی ریلیف کائنی، کیونکہ غریب جیڑھا ہے او پہلے ونڄے یوٹیلٹی سٹور تے، اتھاں سودا سستا ملسے۔ جیڑھا غریب دیہات وچ ٻیٹھے، قصبے وچ ٻیٹھے، چھوٹے شہر وچ ٻیٹھے، اتھاں یوٹیلٹی سٹور موجود وی کائنی۔ تے او کیویں ویسے سودا گھنݨ؟ اگر او 2000 دا یوٹیلٹی سٹور تے سودا گھنݨے تاں پہلے 2000، 2500 گاݙی دا کرایہ سجاوے، ولا ونڄے یوٹیلٹی سٹور تے سودا گھنݨ۔ تاں یا اساں پاڳل ہوں، یا حکومت پاڳل ہے، یا عمران خان پاڳل ہے۔ اساݙے آکھݨ دا مقصد اے ہے کہ اگر تیں سودا سستا کرݨا ہے، ریلیف ݙیوݨا ہے، تاں ہر دکان تے سودا سستا ملے، چھوٹے قصبیں سودا سستا ملے، چھوٹے شہریں سودا سستا ملے، دیہات آلے دکانیں سودا سستا ملے، تاکہ عوام کوں ریلیف ملے۔ ول اساں آکھوں عمران خان زندہ باد۔ بہرحال، ایہو جیہا ریلیف عمران خان تساں اپݨے آپ ݙے رکھو، اساں کوں ایہو جیہا ریلیف بالکل ہی نہیں چاہیدا۔ جیویں تساں ریٹ ݙیندے پیو ایویں ݙیو، اللہ تعالیٰ ساکوں ݙیندا پئے، کھمدے پئے سے۔ تے اگر تساں غریب عوام تے احسان کرݨا وی ہے تاں ہر جاہ تے سودا سستا ملے، تاں ول اساں سمجھسوں کہ عمران خان کہ توں غریباں کوں ریلیف ݙتی ہے۔ غریباں کوں ریلیف کائنی ݙتا، ہتھوں اے کھاوݨ دا ٻیا طریقہ سوچی توں۔ بہرحال، اساں ووٹ تہاکوں ݙتے ہن سے عمران خان صاحب، تساں حالی تک ساݙے امیدیں تے پورا کائنی اترے۔ کجھ غریب دا سوچو، اے اساں کوں پاڳل نہ بݨاؤ، تساں جیڑھا ریلیف اساں کوں ݙیندے پیو تساں آپ ݙے رکھو۔ ٹھیک ہے سئیں، والسلام۔